بسم اللہ الرحمن الرحیم۔ شروع گوں اللہ ءِ ناما کہ باز مہربان و بے اندازہ رحم کنوک انت۔ انا انزلناہ فی لیلۃ القدر۔ بے شک کہ ما ایر آورت قرآن ماں لیلۃ القدر ءَ۔ وما ادراک ما لیلۃ القدر۔ تو چے زانے کہ قدر ءِ شپ چی انت؟ لیلۃ القدر خیر من الف شہر۔ یکیں لیلۃ القدر شرتر انت چہ 1000 ماہ ءَ۔ تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر۔ ایر کپنت آئی تہا ملائکہ و جبریل گوں اللہ ءِ حکم ءَ پہ ہر یک کارے ءِ انجام دیگ ءَ۔ سلام ہی حتی مطلع الفجر۔ سلام گشان بنت مؤمنان ءَ و اے سلسلہ ہست انت تا کہ طلوع فجر بہ بیت، تا کہ صبح صادق پیش بیت۔